مٿي ڪر ڏي تون. السلام عليڪم سائين. وعليڪم سلام سائين ڇي حال بڙا ٿي آهيرو. ٿي آهر ته ٿي آهر وا رختي. دعا الله رحم. مٿا د اختي. ابا ما ڪشمور آ شاخت گي. ڪشمور با سڄو پنهنجو علاقو آ نه پراڻو اسان جو ڪشمور ضلعو. علاقه ۾ جند مرد ۾ مال پسند کترا دون قرباني فس دوشتا دغا. ماشاءالله ٻڪرو تنهنجو ڏٺيو آ ماشاءالله ٻڪرو ئي ڀلا آهن پر اسان کي اهو ڍور جو هڪڙو ضرورت آ اسان چئون ٿا ماشاءالله. پنجاب پا شاختي سائين. پنجاب جو آ. ها سائين اي نسلي ته باولپوري نسلي آڙ ٿوا تون. اي روز هاڻي بلوچستان آهي نه. هي سنڌي آهي نه هي. هي سنڌي مائٽي وسي. هو. ها. بس ٺيڪ آ سائين هاڻي ٻڌ ڳالهه هڪڙي. اسان سنڌي اچي ٿو توهان کي. ها ٿورو گهڻو ايندو آ. تو هاڻي سنڌ ۾ رهي ڪري سنڌي نه ڳالهائيندين ته پوء اسان کي. بلوچ ماڻهو اسان کي گهٽ ايندو آ. بس هاڻي اهو مسئلو مان وسائي ويا جي سڃاڻي سائين. ٻڌو آ سائين نالو ان جي ٻڌو آ. اسان ان جو مان ڀاء آهيان سائين. ڀاء ته بس اسان جو پنهنجو آ حڪم آ. هاڻي مسئلو اهو آ ته اسان کي هن گهمري اسان چون ٿا ته وڏو اوسئي ڪيون ڪو ڍور ڪو ڪيون. ها سائين. ڀاء مون کي موڪليو آ ته بابا پنهنجو وٺي اچ ته توکي اسان. بس سائين مان تابعدار هون ملڪ ٿئي اوشتاسين بري. هاڻي گهڻو پهريون هن جو ٻڌاء هن جو گهڻو آ. هن جو 100 لک گران 100 لک. 3 لک رپيا. 3 لک رپيا. خدا توکي جوڙ ٿئي 3 لکن ۾ اسان شادي ڪري وڃون. ساهيوال ڪا نسل هي نه تمهاري ڪو سائين ڪيا دکائون هم. ساهيوال جو ها ساهيوال. اسان کي سنڌ جو ڏي ڇڏ هن کي ته هي گهڻو. کڙا هي شاهه والا. گهڻو؟ اس ڪا 1 لک 80 ديو. 1 لک 80. ها سائين. يا هاڻي تنهنجي نه ڳالهه هلندو نه منهنجي هلندي. جي با. مان ڏيندومانء 1 60. پوء تم ٽي وي والا لگتا هي ڪيا هماري ڪو. بعد سائين هاڻي هڪڙي ڳالهه ٻڌ ٽي وي جو اسان نه آهيون بابا اسان پنهنجو اسان ثواب جي خاطر ڪندا آهيون. پوء اسان به ته غريب آهيون ان جا خدمت ڪيا هي ادھر ڪيا اس ڪا ڪيا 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 نه کايا اس ڪا سائين. سائين هاڻي حقيقت اهو ٿي ته هڪ ثواب جو خاطر توکي به ثواب ملندو اسان کي به ملندو. تمهاري ڪو الله جو چورائي. بس هڪ 60 اسان کي حڪم سڪ 60 جو آ. سائين هي ڪس هي ليڪن تمهارا مرضي بس اسان توکي ڏيون ٿا هاڻي هي ڏس هي توکي مان پيسا ڏيان ٿو بابي 1 2 3 4 هي سائين ساڍا ٽي ٿي. سر هي هزاري تي ديو نه هي ته سو سو ڪا هي. سائين هي هاڻي توکي مان ڏيان ٿو ٽوڪن. ها. مان ڍور ڪاهي ٿو وڃان گهر. جي ابا. گهر ڪاهي ڪري مان اتي پڄي ڪري توکي فون ڪيان ٿو تون پيسا اچي کڻ. پوء سائين حڪم آ. صحيح آ. ڀلي ڀلي ڀلي. ڪاهي وڃون سائين. ها ٿرش ملڪ با ٿئي بابا. بابا هاڻي هڪڙي ڳالهه ٻڌ نه. جي ابا. بس الله توکي خير ڪري. يار هي مال ته ني ته سڃاڻو ته نه ابا بي بي ڀائي مانکي ضامن ڏيو ائين ڪيئن ني ٿو با ڍور پئسا ڏيندي ڪهڙي ٽيم ڏيندي مان سڃاڻان نه ٿو توکي. ڇو تون پئسا ورتا آهن هاڻي ٻئي کي ڏيندي ڇڏ. سجر رضا 80 رپيا. نه بابا اهو. بي بچ. نه بابا ائين نه ٿيندو پئسا ڏي هتي. با توکي ڇا ٿي توکي اسان ڏي. 1 لک 60 مانکي ڏي پوء ڪڍ. مان توکي پوء مان ڇڏندومانء. بات توکي ڏينداسين نه پئسا. ڪب بات هوگا بات هو گيا هي پئسي the نڪالو اور مين تاکي نهين سڃاڻتا هي هم تمهاري ڪو. توکي جي پئسا ڏنا آهن هي باقي ڇا هي پئسا نه هي ڪاغذ آهن ڇا. هي ڪاغذ نهين ڪيا هي سو سو. ڍور وتو هاڻي پئسا اسان توکي ڏينداسين گهر پڄي ڪري. پئسا هتي ڏيو نه ته رسي سي باندھ. هي باقي ڪاغذ آهن ڇا. هي ته سو سو ڪا مرغي لي آئي. خدا جي توکي چيو يار تون. یہ سر هماري سي نا انصافي نهين ڪرو هماري ڪو. اري رسو اس کڻي چو ڇوڪرا هن کي ٻڌو الائي ڪير آ مال. ڇو به رسي سان ٻڌتي تون باقي. ڀاء جو نالو کڻي تون مال ڪاهين ٿو پئسا سڀ ڏي نه مون کي. سائين ته خيال ڪيو مان عزت وارو ماڻهو آهيان ڀاء. عزت وارا مين مال آ دوزه ٿي آ برغي پئسو. ڇا جو ڀاء چوري ڪيو آ اسان. نه فراڊا خوبي رو گئي مين زر. سائين مان کي ٻڌو نه اسان عزت وارا. پئسا مان کي ڏي ڀاء کي چو گهرائي پئسا مون کي ڏي. صحيح آهي. پئسو گري پئسو گري. بند بند بابا پئسا ڏي. با سائين فراڊي نه آيا سائين توهان کي. فراڊي توهان نه آهيو ٻيو ڇا آهي اسان جو مال کي ائين 100 حاضر بندو ني بار. توکي مان سائين 400 ڏنا 100 ڪاٿي هئي. 400 ڄڻ ڪڪڙ ورتو ٿي سائين اسان جو مال لک. يار تون ڪڏهن پڙي تي پڙي تي نه ويو آ ڇا ڪڏهن پڙي تي ائين. ٿي برا سا فون آ ذرا لو ٽائيم آڙ ته ذرا لو ٽائيم آ تر بوجو. پئسو لو ٽائيم گن بالا بر. اڙي هٿ ڪڍندو ته مان فون ڪيان. ذرا لوٽائين ڏي منا. ته هڪ مان ڪيان ٿو فون يار تون ته صفا اصلي توکي الله ڪو خير ڪري ٿو نه تون. اسان جو ڏوهه اسان مال. فون کڻي فون کڻي پئسو لوٽائي. بس چپ ته ڪيو يار هڪڙو منٽ واگي واگي. چپ تون اسان جو مال فراڊ ڪيو ڪيو ٿا وڃو. اڇا عزت وارا ماڻهو يا بس توهان کي. عزت وارو ته اسان کي پئسا ڏي ڀاء کي فون. ڪيڏو پيارو هي ماشاءالله هاڻي وري خودن به وٺي ايندو ڏاند ته خبر پئجي ويندو. اسان ڀا ڊروها ٿورئي آهيون ڪنهن سان ڊرو ٿورئي ڪنداسين هين خود خودن. هلو وڌاء. ها. اي ته معنيٰ بس ته شبا چار سزدا ته معنيٰ جي بس تي رشتي تي پئسا زير پيا. بابا تون به صفا سادو آهين ڪيئن پاڻ کي ڦاسائين. مان کي ادا ڪهڙو خبر ٿئي ڪو ائين ڦش نڪرندو مان کي ته هن ٻڌو. اڃا اسان ڦشون وري ٻڌائين وري پئسا مان کي گهرائي ڏنو. ابا ڳالهائڻ ته ڏيو توهان هتي يار. پئسو گهرائي پئسا. هلو ادا. بابا هاڻي تون روء نه تون ڏيس فون ڏيس مان ڳالهايس. هي ڳالهايس ڀلا تون. ٿورو هن سان ڳالهاء سائين سان. ابا هي پئسا اسان کي نه ٿيرو ٻڌو ٿي ته تڏهن اسان جو مال فراڊ ڪيون وڃي پيو تون معتبر مڙس آ تنهنجا ڀائر اهڙو فراڊي آ ڇا؟ تون ته صفا سادو آ ٻار کي تون ٻڌو آ اچي ڪري. هي ٻار آ هي اڇي ڏاڙهي سان لڳو پيو آ اسان کان به وڏو نظر ٿو اچي هاڻي ته چوي ٿو مان ٻار آ ڇا جو ٻار جو غلطي آ ڇڏيونس پئسا تون پڄائي پوء ته ڇڏيونس ٿا. رسو کوليس بابا کوليس مان پئسا ڏيان ٿو توکي اسان ڪو سڃا بکيا آهيون ڇا؟ ٺيڪ هي ٺيڪ هي سائين مان حڪم ٿي ذرا ٻيار گڏ مان شير لهو. فون ڏيس فون ڏيس تون. ٺيڪ آ اچي ٿو تنهنجو ڀاء. هل ابا ادا وسايا. خدن. ادا پئسا زير پيا وڏا بچ. رت وري ڊبل ڪري ٻڌون توکي. جيئن رت کولي ڀڄ وٺي ڪري. ها ٺيڪ آ کڻي آ پئسا مان ويٺو آ هتي. ها ٺيڪ آ. چريا ماڻهو نه سڄا سادا تان پئسا ڏئي ڪري ڍور کڻي ڀڄو ڪي تان. واه هي ٿي ٿئي صفا اصلي صفا اسان جي ابي جي مهانڊري ها. ڀلي ٻڌو هاڻي خبر توهان کي پوندو. ها ها خبر گهرائي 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 هاڻي اڌو مان جو پوليس وٺي ايندو توهان کي خبر پوندو. ها خبر پوندو هاڻي. اسان کي پوء ڪجهه ڏي ڪجهه مال ڇڏيو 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 پوليس ايندو پوء توهان کي خبر پوندو. ڇڏيو بابا پوليس سان حوالو ٺاهي بابا. پوليس ٿيندو ته پوء توهان کي خبر پوندو.